خبرهای تاجیکستان و جهان را از استودیوی مرکزی رادیو آزادی پیشنهاد میکنیم. امروز 7 سپتامبر است و در برنامه این موضوع را داریم. بر اثر ترکیش ماشین حامل گاز مایع شهرهای دوشنبه وحدت برای چند ساعت مسدود شد. طبق قانون نو ختنه تا 20 روزگی کودک و با راضیگی والدین در بیمارخانه ها باید رایگان انجام شود. ختنگران در فکر شغل دیگر شدند. ایسا برای اونجا بس تمام استاسد من کدگیم نه که چه پیش بود خیب نمیره. و زن روس بعد اجرای حکم دادگاه و پرداخت جریمه به وطنش برگشت. تاتیانا خوژینا میگوید تا حال به خود نآمده است. طول این 2 ماه در انتظاری خبری ناخوب پشت سر شد. من در بندهای قانون سرفهم نمی روم، ولی وقتی گفتند از روی ماده قاچاق خیلی ترسیدم. امروز در شهر وحدت ترکیش یک ماشین حامل گاز مایع باعث برای چند ساعت بسته شدن یکی از شهرهای مهم کشور شد. شاهدان حادثه به خبرنگاری رادیو آزادی گفتند ظاهرا ماشین هنگام ترکید که مواد سوخت از ظرف ماشین به انبار گاز انتقال داده میشد. در چند روز اخیر این بار دوم است که ماشین حامل مواد سوخت میترکد. شب 3 و 31 آگوست در منطقه هوشیاری نویه ورزاب در پی آتش گرفتن چرخ ماشین ظرف 10 تنه گاز ترکید. ضمن شورای وحدت مرکز تاجیکستان را با جنوب و شرق کشور میپیوندد و در صورت باز شدن این را تا انجام برنامه شما را در جریان میگذاریم. مقامات تاجیکستان انتقال مبلغ را به خارج کشور محدود کردند. طبق دستور بانک ملی از این بابت شهروندان تاجیکستان دیگر حق ندارند که به شهروندان خارجی پول فرستند. از روی مقررات جاری شده شهروند تاجیکستان هم تنها در صورت نشان دادن شناسنامه تاجیکی حق گرفتن پول را دارد. این یک تبعیض مالیوی است که شهروند تاجیکستان به شهروند خارجی پول فرستاندن نمیتواند. من میفهمم وقتی برای انتقال پول کلان فرض کردیم از 10,000 سامانی بالا محدودیت ایجاد می شود. نظارت سراسری در نسبت پولهای شخصی جاری شده است و من نمیتوانم به خارج پول فرستانم. یعنی نمیگذارند که شخص پول حلال خودش را آزادانه خرج کند. هنوز مقامات مسئول این موضوع را شرح ندادند، ولی ظاهرا این اقدام تحت فشار عامل کم شدن پول نقد در داخل کشور و تهدیدهای سرمایه‌گذاری سازمان‌های افراطی و تروریستی صورت گرفته است. تا این زمان یک شهروند تاجیکستان به شهروند خارجی توسط سیستم‌های انتقال پول در یک روز حق داشت تا $3,000 مبلغ انتقال دهد. رو می‌آوریم به موضوعهای دیگر. خبرنگاری آذری خدیجه اسماعیلова در صحبت ویژه با رادیو آزادی با اشاره به یک تحقیقات تاکید می‌کند که حکومت آذربایجان برای دادن رشوه به منصبداران اروپایی و خریدن اشیاء گرانبها نزدیک 2 میلیارد و 900 میلیون دلار تخصیص داده است. اسماعیلova که یکی از مؤلفان تحقیقات طرح گزارش در مورد جریمه‌های سازمانی یافته و فساد مالی است، می‌گوید این مبلغ می‌بایست در دوام 2 سال مصرف شود. این مبلغ را در صورت حساب نگاه نداشته در حال به یگان سو انتقال می‌دادند. قسمتی از آن پول‌ها به جیب سیاستمداران اروپایی و روزنامه‌نگاران رفت. بخش دیگر پولشویی شده به شرکت‌های آفشوری که به خانواده‌های ثروتمندان دخل دارند انتقال یافتند. یک مقدار دیگر برای خریداری اشیاء گرانبها صرف شد. انجام پژوهش فساد مالی که به رده‌های بلندی حکومت داخل می‌کند در کشوری چون آذربایجان برای خبرنگار خطرناک است. این هم در حالی است که خدیجه اسماعیلova الکی 17 ماه را در زندان سپری کرد و ماه می سال گذشته به آزادی برآمده است. پرونده اسماعیلova را بسیاری‌ها همچون پاداش گزارش‌هایش درباره فسادکاری میان منصبداران بالایی آذربایجان از جمله احتمال سوء استفاده مالی پرزیدنت ایلهام علیف و اعضای خانواده وی ارزیابی می‌کنند. اما خدیجه میگوید از مبارزه دست کشیدنی نیست. یکم این که باید به تحقیقات ادامه داد و این درست است. حقیقتگویی و تحقیق جنایت عملی درست است و باید آن را انجام داد. دیگر این که من به نتیجه باور دارم. من یکی از محققان در رابطه با مبلغ‌های مصری بودم و می‌دانم که نتیجه‌های مشخص به دست آمد. بخشی از این مبلغ‌ها به بودجه مصر بازگردانیده شد. من اطمینان دارم که در آذربایجان هم عین همین کار می‌شود. چنانه که مثلا حالا در ازبکستان به عمل آمد و خانواده کریموف با احتمال بیشتر مجبور می‌شود که مبلغ‌ها را برگرداند. مسئله تنها سر این نیست. گپ سر این که فساد در آذربایجان سرایتی شده است و آن سازمان‌های بین‌المللی
байналмилалиро сироятзада кард. Аз ин хотир муваффақияти таҳқиқот хеле барвақттар аз он ки дар Мисру Узбекистон буд эҳсос хоҳад шуд. Ман умедворам ки созмонҳои байналмилалӣ ба меъёрҳои худ содиқ мемонанд ва таҳқиқотро дар нисбати сиёсатмадороне ки бо роҳи мошини пулшӯӣ аз ҳукумати Озарбойҷон маблағ дарёфт мекарданд оғоз менамоянд. шакли мукаммали суҳбат ва гузориши муфассалро дар ин мавзӯъ метавонед дар вебсайти мо www.ozodi.org пайдо кунед. тӯфони Ирма ҳазорон нафарро дар кишварҳои минтақаи Кариб бехонаву дар кард. Дар ҷазираҳои хурди ин минтақа 10 нафар кушта, ҳазорон хона ба замин яксон шуд. Ин видеои тӯфон аз истгоҳи байналмилалии кайҳонӣ бардошта шудааст ва мақомоти Амрико мегӯянд тӯфон ба самти аёлати Флорида ҳаракат дорад ва мумкин аст дар он ҷо ҳам харобиву фалокати зиёде ба бор орад. бармегардем ба Тоҷикистон. Вазорати тандурустии Тоҷикистон тартиби гузарондани амалиёти хатнаи кӯдаконро муайян кардааст. Тибқи он хатна то 20-рӯзагии кӯдак ва бо розигии волидайн дар беморхонаҳо бояд ройгон анҷом шавад. моҳи гузашта парлумони Тоҷикистон ба қонуни танзими анъана ва ҷашну маросимҳо тағйирот ворид кард ки бар асоси он хатнаи писарон танҳо дар беморхона ва маросими хатнатои дар доираи оила баргузор мешавад. Шодмони Ятим ва Мулло Раҷаб Юсуфӣ иҷро шудани тартиботи навро мушоҳида намуданд. Инам амин кати мумкин падармо 1 миллион бурида боша як техкати. Маъруф Ҳайдаро ки 20 сол ба хатнаи кӯдакон машғул буд, ҳоло ин касбро канор гузоштааст. Хатнаро аз падару бобокалонаш ёд гирифтааст. мардуми шимоли Душанбе аксаран барои хатна кардани писаронашон Усто Очил падари Маъруфро даъват мекарданд. бо даргузашти падар Маъруф касби ӯро идома дод. ин хонавода ба мисли дигар хонаводаҳои хатнагар миёни мардум шӯҳрат дорад ва аз ҳамин ҳисоб барои зиндагӣ пуле ба даст меовард. қариб 18-20 сол мешад ин кора кардем да. мана хай кози мисол тарафи мумкин нест. ай соб бароям уже бас тамом остосад ман кардагем на. бар асоси қонуни ислоҳшудаи танзими анъана ва ҷашну маросимҳо аз ин пас хатна то 20 рӯзагии кӯдак ва дар шифохона анҷом дода мешавад. мардуми Тоҷикистон ин суннатро 100 солаҳо боз дар хона анҷом медоданд. баъзеҳо мегӯянд манъи хатна дар хона кори дуруст аст. дар вақтҳои мо дар вақт кӯдаки буданд дар хонаҳо хатнасур мекарданд. ҳозиро хубтар шуда ки дар беморхона духтурда хатнасур мекарданд. ай писарма мо баниста дакагем ягон пул доаги нестем. мисол меред ҳамун духтар дужур никоҳем боша мекунанд. хона ба мекарданд. усто омад дар мо хона шукш мебуриду мерафт. ҳава яку чизи тоза ме нотоза кати мебурад намебурад ба пахта мемонад ба худа мемонад ҳафтаҳош кати нағз намешавад. ҳоло волидонеро мебинем ки паси дари бемористонҳо барои хатна кардани фарзандонашон навбат мепоянд. табибон мегӯянд манъи хатна дар хона зарур буд, зеро эҳтимоли сирояти бемориҳо аз кӯдакони хатнашуда ба кӯдакони дигар вуҷуд дошт. дигар ин ки хатна амали ҷарроҳист ва ба ғайр аз табиб каси дигар ҳаққи анҷом додани онро надорад. агар ки ин амалиёт аз ҷониби усто иҷро карда шавад, ягон хел беҳисгардонии ҳамон бемор гузаронда намешавад. ин як худаш як садама барои асаби ҳамон тифлакон аст. хатнаи ҳатмӣ дар шифохонаҳо дар Тоҷикистон аз моҳи август ва баъди қабули қонуни нав дар бораи танзими анъана ва ҷашну маросимҳо шурӯъ шуд. ба ғайр аз манъи хатна дар хона, дигар волидон ҳақ надоранд хатнатӯй баргузор кунанд. таври маълум хатна дар миёни мардуми мусалмони Тоҷикистон ҳатмӣ аст ва тибқи қоидаҳои исломӣ бояд тамоми писарон хатна карда шаванд, вале дигар на дар назди усто. Шодмон Ятим, Мулло Раҷаб Юсуфӣ, Озодӣ, Душанбе. гузаргоҳи Достук дар марзи миёни Ӯзбекистону Қирғизистон баъди як рӯзи сафари раиси ҷумҳур Шавкат Мирзиёев ба Бишкек расман ифтитоҳ шуд. Мақомоти ду тараф рӯзи 6 сентябр гуфтанд ки ифтитоҳи гузаргоҳ имкон медиҳад сокинони навоҳии назди марзӣ бидуни пешниҳоди телеграмма ба минтақаҳои якдигар сафар кунанд. дар гузашта мардуми навоҳии назди марзӣ барои рафтан ба хонаи наздиконашон дар Ӯзбекистон ба телеграмма барои тӯй ё дафн ниёз доштанд.
شما برنامه خبری تلویزیونی آزادی را تماشا دارید. تاتیانا خوژینا، یک شهروند روسیه که در دادگاه تاجیکستان برای قاچاق تنگه دوره پادشاهی عیبدار شد، دیروز با دخترش به وطن برگشت. او تنها بعد از پرداخت یک مقدار جریمه توانست تاجیکستان را ترک کند. تاتیانا خوژینا میگوید زمانی رخصتی برای دیدار با نزدیکانش به تاجیکستان آمده بود و هیچ تصور نمیکرد که این سفرش به دردسر میپیچد و طولانی میشود. تاتیانا خوژینا، شهروند روسیه، قبل از پروازش به مسکو گفت که با وجود 64 روزی ترس و هراس از کسی آزرده نیست. بحث دادگاهی او در دوشنبه 2 ماه ادامه کرد. برای تلاش به روسیه انتقال دادن تنگه قدیمه سال 1824 که $4 ارزش دارد، به او تا 6 سال زندان و جدایی از دختر نابالغش تهدید میکرد. بی گفتگو این یک حادثه دهشتناک و دردناک بود. در این مدت به ذهنم هیچ فکری خوب نمی آمد. طول این 2 ماه در انتظاری خبری ناخوب پشت سر شد. من در بندهای قانون سرفهم نمی روم، ولی وقتی گفتند از روی ماده قاچاق خیلی ترسیدم. دادگاه تصمیم گرفت که به تاتیانا نه مهلت زندان بلکه جزای مأموری پیش بینی کند. مبلغ جریمه $800 تعیین شد. کارشناسان میگویند صادر شدن چنین حکم سبک تنها به خاطر رسانه‌ای گشتن قضیه امکان پذیر شد. همچنین به شرافت انعکاس حکم دادگاه در وسایط اخبار عامه افراد پیدا شدند که مبلغ جریمه را پرداخت نمودند. در حکم دادگاه عملا افکار عامه تاثیر رساند که فعالانه در بحث این قضیه شرکت داشتند. خبرنگاران نیز این جریان را منعکس کردند. نسخه خلاصه دادگاهی را که بدون آن خوژینا حق نداشت تاجیکستان را ترک کند، باید به او در مدت 3 روز پس از اعلان شدن حکم یعنی 21 آگوست میدادند، ولی او تنها 1 روز قبل از پرواز این سند را دسترس کرد. من چند بار به نزدشان وکیل دفاع را فرستادم. دیروز مجبور شدم که خودم بروم و برایشان گفتم که تا ساعت 1 خلاصه دادگاه در دست من باید باشد. بعد این آنها در ساعت 1 به من خلاصه را دادند. تا این دم نمیدانم چرا آنها این کار را طول میدادند. از نگاه کارشناسان با چنین بحث‌های دادگاهی در تاجیکستان نامکملی نظام دادگستری باعث می شود. نقش وکیل دفاع از میانروی بین دادرس و شخص متهم عبارت شده است. در مجموع ما نمی‌توانیم بگوییم که فعالیت مقامات دادگاهی قناعت بخش است. این پیش از همه به سیاست نادرستی کادری و هم وجود فساد در این ساختار بستگی دارد. Коррупция и неправильная кадровая политика. فردا تاتیانا خوژینا به کار می‌براید. او متخصصی کارخانه مرغ پروری در شهر ریبینسک است. او از تاجیکستان نه تنها خاطرات ناخوش بلکه نیکی و کمکی مردمی عادی را نیز با خود خواهد برد. و یک خبر دیگر هم داریم. باغ جانوران تاجیکستان صاحب 2 اسب نوپانی و چند نمود مارهای گوناگون شده است. این جانوران را بر عوض 2 کرگس سیاه و 2 عقاب سفید سر از قزاقستان به دوشنبه آوردند. نمایندگان باغ جانوران شهر دوشنبه میگویند تبدیل جانوران 1 ماه پیش صورت گرفته است. این یک جفتی از پای پانی کم خوراک بوده، سر حرکت و با قوتند و در کشورهای دیگر همچون بورکش نیز استفاده میشوند. باغ حیوانات دوشنبه بزرگترین باغ جانوران در تاجیکستان در سال 1961 در عهد شوروی ساخته شده است. عین زمان در این باغ 800 جانور از جمله شیر و ببر و میمون، خرس و نوع‌های مختلف پرندگان نادر نگهداری می‌شوند. با این خبر برنامه امروز را انجام میدیم، ولی شما می توانید مطالب بیشتر از این را از سامانه بخش تاجیکی رادیو آزادی پیدا کنید. www.azadi.org. صفحه های ویژه ما در شبکه‌های اجتماعی در خدمت شماست. کانال آزادی ویدیو در یوتیوب نیز ما فردا شما را در همین وقت انتظاریم. خدا نگهدار هر یک شما.